السلام عليكم ورحمة الله وبركاته، مكفيس زكس جيمر، رجعنا لكم في جديد. طبعا اليوم جبت لكم طريقة تحميل GTA V الجديدة اللي على البلاي ستيشن. طبعا الطريقة سهلة، نزلت في ال store. طيب نروح بس لل store او الجوجل، هذه هو. طيب ندخل عليه. طبعا لازم يكون حقكم store امريكي. تدخلوا على جوجل بلاي، بعدين تكتبوا GTA V. الحين بكتبها لكم او ما اكتبها لكم، اتوقع اني كتبتها، ما ادري، لحظة. Focus focus، okay. طيب هذه اللعبة مثل ما تشوفون، GTA V. بعدين نثبت اول واحد install، نضغط install، okay، او نضغط okay. طيب ننتظر حتى يتحمل معانا، بعدين تفتح اللعبة. انا ما ادري ليش الكاميرا ذي مخيسة جدا. نفتح اللعبة قدامكم، okay. ان شاء الله بس انه يصور اللعبة، انا خايف الكاميرا ما تصور اللعبة. فنفتح اللعبة. صراحة انا مرة متحمس اللعبة، لعبتها، خلاص تدمن عليها اللعبة. نفتح اللعبة. والله ما ادري اذا تشوفون شيء من الكاميرا المخيسة. طيب استنى بس، مرة حتطول ما ادري ليش. okay استنى، حجمه مرة ثقيل. طيب طبعا قصيت الفيديو يعني لما كانت تتحمل. اخيرا اشتغلت اللعبة، مثل ما تشوفون اللعبة جدا جدا رهيبة. نضغط على ذي اللي على اليمين، ما ادري الكاميرا يا شيخ، نضغط عليها هذه. بعدها نستنى. طيب okay، هذه اللعبة مثل ما تشوفون GTA V. طبعا التحكم زي حق الاكس بوكس، ان شاء الله مع الوقت حتفهمونه يعني. نستنى بس شويتين. مثل ما تشوفون الحين تبدأ معانا اللعبة ونلعبها مع بعض. طبعا على الجالكسي بس، ما ادري عن الايفون. ان شاء الله اذا لقيت على الايفون ححط الرابط الشرح تحت في الوصف. okay الحين تفتح معانا اللعبة. صراحة اللعبة كلها يعني مرة مرة جيدة، أنصحكم تحميلها. تخيلوا فتحت اللعبة معانا مثل ما شايفين جدا رهيب. شوف التحكم حقها، زي التحكم حق الاكس بوكس. Okay ندخل. طيب نمشي. طبعا الطريقة زي التحكم حقت الاكس بوكس، فما انا ما اعرف الاكس بوكس زين، بس مع الوقت حتتعود. طبعا انا المفروض اني منزل لكم من زمان، لكن ادمنت عليها اللعبة. Graphics خيالي مثل ما تشوفون. هذا يركض، اوريكم. هذه هي اللعبة مثل ما تشوفون. طبعا مثل ما قلت لكم على الجالكسي، ورمضان كريم لكم ان شاء الله ينعاد علينا وعليكم. طبعا نسيت اقول لكم، وبقول لكم مع كم من شغلة وانا العب. بصراحة يعني اسف اني انقطعت يا اخي، ما ابدا ما شفت دعم، كل ما انزل فيديو وكلها 5 لايكات ولا 4 لايكات، واني انا يعني صراحة ممكن والله ما ادري، ممكن اكمل على القناة. ايوه اكيد حكمل انا، بس ما حصلت دعم انا كثير. طبعا هذه هي اللعبة، يعني انت اذا تسمع الكلام الفاضي هذا اسمعه. صراحة اللعبة لها graphics. طبعا هذا اللي يضرب، عشان بس اعلمكم بعض الاشياء عشان تعرفوا عن اللعبة وزي كذا. Okay نمشي نمشي. طيب لعبة graphics صراحة خرافية، يعني هذه احسن لعبة لعبتها على الجوال الى الان. طبعا انا قصيت الفيديو back. ندخل. Okay طيب فبس هذا اللي حبيت ان انا اقوله لكم. فاتمنى انكم ما تنسوا like و subscribe واشتراك القناه اذا مشتركين. طبعا اذا ما لقيتوا الرابط، اذا ما لقيتوا اللعبه في ال store، وصلوا لي ذا المقطع او وصلوا لي القناه ذي، هذا 500 مشترك. خلاص باقي لنا 50 او 40، عفوا 40 مشترك، وخلاص بنوصل 500 مشترك. فاتمنى انكم توصلوا 500 مشترك عشان اعطيكم الرابط. Okay فيلا السلام عليكم، اتمنى انكم كلكم تشتركون. يلا السلام.